انگورن جي لالچ تي سجدا ڪو لائق عبادت جي سمجهي جهڪيو، ڪنهن جهنم جي دڙڪن کان خطبا چيا. مون به چاهيو ته آئون تنهنجو نالو وٺان، تنهنجي تسبيح پڙهان، توکي هر هر جهڪان، پر منهنجي مقدر ۾ اهڙي هئي نوڪري، تنهنجي سجدي ڪرڻ جي نه مهلت ملي. آئون جي توکي جهڪيس تي ته منهنجا ٻچا روز گوڏا وجهي پيٽ ۾ تي ستا، پوء به مون کان پڇين ٿو ته حاضر آهيان اي خدا اي خدا اي خدا اي خدا. مان زماني جو سنگريز راهون رليس ۽ حياتي سڄي ڊوڙندو ئي رهيس. مون کان منزل هميشه ڪنارا ڪيا، وقت جي ڀيڙ ۾ مفت ماريو ويس. مون مسافر جي جيون ڪٿا خون سان روز لکندي زماني جا هٿ نه ٿڪا. منهنجي تاريخ گهر ۾ نه ٽانڊو دکيو، پيٽ جي جنگ ۾ هٿ ڇالا بڻيا. ها تڏهن سڏ مون توکي ڏاڍا ڪيا، پوء به مون کان پڇين ٿو ته حاضر آهيان. اي خدا، اي خدا، اي خدا، اي خدا. واه منان واه. منهنجي نيڻن جي مقتل ۾ عصمت ڪٺي، منهنجي دل جو مدينو ٿي ويران ويو. منهنجي عزت جي ڪعبي کي ڊاهي ڇڏيائون، منهنجو جيون ۾ ڪيڏو ٿي نقصان ويو. منهنجي نيڻن جي مقتل ۾ عصمت ڪٺي، منهنجي دل جو مدينو ٿي ويران ويو. منهنجي عزت جي ڪعبي کي ڊاهي ڇڏيائون، منهنجو جيون ۾ ڪيڏو ٿي نقصان ويو. منهنجي جيجل جي جهولي اجاڙي وئي، منهنجي بابي کي رستن تي گهيليو ويو، منهنجو معصوم بيوس ڪسي ڀاء ويو، منهنجي ڀيڻن جو ڪو ئي سهارو نه ٿيو. آئون زماني جا زندان ڪاٽيو اچان، پوء به مون کان پڇين ٿو ته حاضر آهيان، اي خدا، اي خدا، اي خدا، اي خدا. واه واه سائين واه سائين. منهنجي قسمت جا ڪاتب ذرا غور ڪر. منهنجي قسمت جا ڪاتب ذرا غور ڪر، منهنجي عملن جي بيشڪ ڀلي تور ڪر، منهنجي پورهيت هٿن جو پڙهي فلسفو پو جي چاهين ته مون کي پنهنجو چور ڪر. منهنجي قسمت جا ڪاتب ذرا غور ڪر، منهنجي عملن جي بيشڪ ڀلي تور ڪر، منهنجي پورهيت هٿن جو پڙهي فلسفو پو جي چاهين ته مون کي پنهنجو چور ڪر. مون حرن کي هلائي ڪيا حج تي، مون زمينن کي کيڙي زڪواتون ڏنيون. تنهنجو پورهيت به آن، تنهنجو هاري به آن، پوء جي مون کان پڇين ٿو ته حاضر آهيان. اي خدا، اي خدا، اي خدا، اي خدا. مون عبادت گهرن مان کنيا لاش هئا. مون عبادت گهرن مان کنيا لاش ها، منهنجا مسلن تي ڪسجي ويا وشواس ها. مون عبادت گهرن مان کنيا لاش ها، منهنجا مسلن تي ڪسجي ويا وشواس ها. جهور پوڙهن ڪلهن تي جنازا کڻي، دفن دل ۾ ڪيم جي منهنجي آس ها. تن جي قبرن تي چادر گلابي وجهي مند مون لاء هر ڪا خزان ٿي وئي. تن جي صدمن زخم جيء کي ايڏا ڏنا، جن جو مرهم صدين کان پيو ڳوليان اڃان. پوء به مون کان پڇين ٿو ته حاضر آهيان، اي خدا، اي خدا، اي خدا، اي خدا. واھ سائين.